السلام علیکم۔ مارکا کیویں حال؟ خیریت ہے، ٹھیک ہو؟ مارکا، اڄ اساں آئے ٻیٹھے ہیں لاہڑ تے سرو زکریا ساݙے نال موجود ہے۔ تے میں کہ تھوڑا جیہا انہیں نال حال وال کریسوں تے انہیں دے بارے پچھسوں کہ تقریباً کوئی 80 کنے 85 سال انہیں دی عمر ہے۔ اڄ انہیں کنے سارا کجھ حال وال کریسوں، کچہری کریسوں، مارکے نال میں کہ شیئر کریسوں، انہیں نال موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ݙاݙا کیویں حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ اللہ ہے۔ اچھا ݙاݙا، کتنے سال کنے اتھاں تساں آندے پئے ہو ایں جا دے اتوں؟ میکوں یاد نہیں ہے، اساں اݨ پڑھ ہے کاکا۔ تقریباً؟ کوئی پتہ کوئی۔ 30 کنے 40 سال تک تقریباً ہوسن اتھاں ٻیٹھے ہو جݙاں دا؟ زیادہ ہوسی۔ اتھوں کنے زیادہ ہوسن؟ اچھا۔ اساں اݨ پڑھ ہاسے، جاہل ہے۔ ساݙی کمبختی، پڑھے نہیں سے۔ صحیح ڳالھ ہے۔ نہ، نہ، ٹھیک ہے دادا، پڑھے لکھے تھوڑے جیہے ودن تے نہ، اݨ پڑھ ہی ٹھیک ہن۔ تساں اتھاں کلے دے کلے ہوندے ہو، کوئی ٻیا کٹھے ہوندے؟ کلا۔ کلا۔ تے کھاوݨ پیوݨ کیویں ہوندے؟ لوݨ چا پکایا۔ اچھا، آپ پکیندے ہو؟ ہاں۔ صحیح ہے۔ تے باقی اتھوں دا ماحول کیویں ہے، تہاݙا کیویں نظام ہے، کیویں گزردی پئی ہے؟ اللہ واسطے کوئی آ ݙے کھا دے۔ اچھا۔ کوئی ٻال ٻچے تہاݙے نال اتھاں؟ ٻچے میݙے نال نہیں کھڑدے، گھر ودن۔ اچھا، گھر ہن او۔ ٹھیک ہے۔ تے اتھاں تساں اپݨا کوئی کم کار، کوئی ٻیا کم کار کریندے ٻیٹھے ہو؟ اے رکھی چڑھی دے کتو ہے۔ اچھا۔ بس اے پیرا دے رکھا۔ اچھا، اچھا ݙاݙا، اے رکھی پوکھی کیتی پئے ہو جیڑھی تھوڑی ٻہوں ہے کمبیل؟ کمبیل چکرو۔ اچھا۔ کئی مزدوری دے حصے۔ صحیح ہے۔ ٹرݨ دے حصے کونا۔ ٹھیک ہے۔ بیٹھا رہ ڳیا۔ ہکل ہوݨی ݙو ݙو۔ اتھاں کوئی ہوندا ہے مال شال آندا ہے کوئی پرائے لوکاں دا مال؟ اجڑ آندے سے مزے دے ہی چھوڑدے۔ اچھا۔ گݙی اچ دیکھو اڳے جو کھڑی سو۔ صحیح ڳالھ ہے۔ بس۔ کھا جا نہیں لت رہ جا، میرے خاصے کے۔ اے تاں خار دے۔ اچھا، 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 اچھا۔ اچھا، تے ݙاݙا ٻیا آہدن کوئی شہر جاندن موت آئی ودی ہے، لوک منہ لکائی ودے، او چاہے وے، تساں سݨیے کاشو؟ سکے چاڑھی ہوندے۔ اچھا۔ کپڑا اے۔ ہاں۔ اے جلے دے۔ کپڑا جلے دے۔ کپڑا موت۔ جلے آسی پتہ ہی نہ لڳسی۔ صحیح ڳالھ ہے۔ تساں ݙاݙا 85 کنے 90 سال زندگی گزاری ٻیٹھے ہو کہ ایجھی کوئی آئی ڳالھ کوئی منہ تے لکائی ودے ون لوک؟ اڳے کش رہی ہے، ہو رہی ہے، اس تو آ رہی۔ بارشاں سن۔ اچھا۔ بہت آندی پئی ہے۔ آ وے وے، بھیݨ تو جی چھڑائے۔ اللہ اکبر۔ اچھا، تساں اپݨا اتنا خوش ٻیٹھے ہو سکون نال؟ بس۔ ٹھیک، ٹھیک۔ ٻیا راز کوئی۔ نہ، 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 خاص ہے، خاص ہے۔ تے سکون نال پئے ہو تے بر اچ کلے تے کلے۔ اچھا، اپݨا نماز قرآن پڑھدے رہندے ہو نماز؟ نماز پڑھدا تاں قرآن اݨ پڑھا ہوا ہے۔ اچھا، نماز پڑھدے رہندے ہو؟ ہاں، بس۔ ٹھیک ہے۔ اچھا، شہر میں نوکری والا، تنخواہ والا۔ اچھا۔ ہݨ توں ہوٹل تے ٻیٹھے، میں تکی ٻیٹھا۔ صحیح۔ چاہ پیوݨ واسطے۔ نہ میں ونڄ تے نہ کش۔ صحیح ڳالھ ہے، ہاں، کلا دا کلا جی پیا رہے سکون نال۔ کلا دا کلا۔ ٹھیک ݙاݙا، ٹھیک۔ اچھا، مارکا تساں سݨدے ٻیٹھے ہو حال وال تے کوئی جیڑھا بزرگ حضرات ہن یا تہاݙے کولو یا مطلب ساݙے کولو کتھائیں وی تہاݙے نزدیک موجود ہن، انہاں دے کولو نکل کے کرو، تھوڑا بہت ٹائم کچہری کیتی کرو، تھوڑا بہت انہاں دا دل خوش تھی پوسی۔ باقی زندگی تو اپݨی گزریندے پئے ہن، اساں وی گزریندے پئے ہیں، لیکن جیڑھے اڄ دے حالات ہن، اگر بندہ تھوڑا جیہا ہک ٻئے دے نال کھل کے الاوے چا، او پرلا بندہ خوش تھی پوندے۔ ݙاݙا، تہاݙے کول کوئی آئے ودے رہندے تاں کہیں کوئی حال وال، کوئی کچہری، کوئی شوق؟ آندا کوئی نہیں۔ کوئی نہیں آندا؟ ہاں، اے باب لالا کوئی کوئی نہیں۔ اچھا۔ بر ہے۔ صحیح ڳالھ ہے، ہاں، بر ہے، لیکن کوئی نہ کوئی جے آندے، کوئی حال وال، کوئی کچہری۔ اپݨے ٻال نال ڳئے۔ اچھا۔ اس وار آندے صحیح، کئی ویلے ڳیا۔ صحیح، ہاں، کئی ویلے آندن تے لڳے ویندن اپݨا کم کار کر۔ موٹر سائیکل تے۔ اچھا، موٹر سائیکل تے آندن تے لڳے ویندن۔ ہاں۔ تساں اتھاں کوئی گݙیں ریڑھی، کوئی چیب جھلی پاؤ، گݙیں ریڑھی۔ کشے کار، دم دا دم، گݙے مر پئی ہے۔ اچھا۔ او 12 سے چو، او ریڑھی گھر کھڑی ہے۔ کلے دا کلے دے کلے۔ اساں آدھے رہے پاݨی بھرا ݙے دے۔ اچھا، اچھا۔ فارم کرے۔ صحیح ہے۔ چکر سوچتا۔ ٹھیک دادا، ٹھیک۔ مارکا ݙاݙے نال حال وال کریندے ٻیٹھے، تساں ݙیہدے پئے ہاوے۔ تے نال ایݙو شکاری مارکا آیا کھڑے، حملاݨی دے ٻال ہن، انہیں کنے پچھدے ہیں، کش ماری ودے ہو، کون آ؟ آؤ چلو، السلام علیکم۔ ݙیو حال۔ خیر ہے، ٹھیک ہو؟ تکڑے ہو؟ شکار کیتے ودے ہو؟ جی ہاں۔ کش ماری نے؟ سیڑھے ماری۔ کیڑھی چیز نال ماری نے سیڑھے؟ ایں غلولی نال؟ جی ہاں۔ اچھا۔ تے سارے اپݨے اپݨے غلولیاں چائی ودے ہو؟ تیں مارین، کئیں مارین؟ انہیں مارین۔ انہیں مارے؟ جی۔ اچھا، سیڑھے کتھن، ݙکھالا، جلدی کرو۔ ٹھیک، ٹھیک۔ ݙاݙا مالکا، سیڑھے مارے تے شکاری مکاری آئے ودے رہندن اڳے؟ اچھا، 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 اچھا۔ اے گھنو، اے گھنو، کھیݙو، شاباش۔ اچھا، ملخ شکاری مکاری آئے ودے رہندن؟ ہاں۔ شکاری آئے ودے رہندن؟ ٻئے شکاری کوئی نہیں سا۔ گھٹ ودھ؟ ݙینہہ رات ہے۔ اچھا۔ اے تک تک۔ ول ویندن۔ صحیح ہے، صحیح ہے۔ تے ݙاݙا کہیں ویلے اللہ نہ کرے طبیعت صحت، کہیں ویلے کوئی بندہ ہے بیمار ہے، ݙکھ سکھ ہے، پچھے اتھاں کوئی دوا شوا یا کہیں کوں آکھ چاکھ، فون مون ہی کشے گا نہیں، پچھے چتھی دے۔ اللہ تعالیٰ دے بس بیمار کرسی چنڳی طرح سے۔ صحیح ڳالھ ہے۔ مطلب بالکل تساں فٹ فاٹ ٻیٹھے ہوتا ہے۔ کوئی نہ کہیں اساں تیرے کوں آکھے کرا۔ اچھا۔ ہکو ٻئے جو پھیری ماری کرو۔ صحیح ڳالھ ہے، ݙٹھی ڳیا کرن، ݙاݙا ٹھیک پئے تھیا۔ سکا پیا تو پچھے حال نہیں ہوئے۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے۔ اچھا۔ خیر ہووے۔ صحیح ڳالھ ہے، ہاں، انشاءاللہ خیر ہووے، ہر کہیں توں خیر ہووے۔ مالکا ݙیہدے پئے ݙاݙے نال حال وال کچاری کیتی سے، ݙاݙا کیویں خوش ٻیٹھے تھیا۔ تے کہیں ویلے نال حضرات یا جیڑھے انہاں دے نال ہن کوئی جیہے بزرگ حضرات، انہاں کولوں چکر چکر لایا کرو، تھوڑا بہت کچاری کیتی کرو۔ تہاکوں میں ہݨ ݙاݙے دا مکان ݙکھیساں، جتھاں ݙاݙا 30 کنے 35 کنے 40 سال یا اوں مکان ݙاݙے گزارین۔ او مکان تہاکوں میں سارا کجھ ݙکھیساں ترتیب دے نال۔ اے مکان تساں ݙیہدے پئے ہو، کیمرہ مین تہاکوں ݙکھیندا پئے سارا کجھ۔ تھوڑا جیہا اٹھی کے ݙکھا لو انتے۔ مالکا، اے ݙاݙے دا بیڈ روم ہی وے۔ اے ݙیہدے پئے ہو، سارا پراݨے زمانے دے اتھاں ہر چیز موجود ہے۔ اڳتوں تھی کے ݙکھا لو نال نال ہر چیز۔ اے بالکل پراݨا سامان، پراݨے ویلے دے ہر شے موجود ہے اتھاں۔ تے ایݙو والا کمرہ ݙکھا لوں۔ او۔ اے تساں ٻیا کمرہ ݙیہدے پئے ہو، ݙاݙے دا مصلی کھڑے تے نماز پڑھݨ واسطے۔ اے ݙاݙا اتھیں گݙیں رکھی رہ ڳیا، پہلے شاید ایں جاہ دے اتوں رکھدا، تے ہݨ ݙاݙا آہدے او گݙیں وی مر پئی ہے میݙی۔ باقی نال نال دا سارا ماحول تساں ݙیہدے پئے ہو، بالکل ہر پاسوں بر ہے، چالھی بر ہے، کہیں پاسوں کوئی وسوں کا نہیں، کلھا دا کلھا ݙاݙا اتھاں موجود ہے۔ تے مالکا، اگر ویڈیو تہاکوں چنڳی لڳی ہووے تے لائک کریسو، کمنٹس ݙسیسو، تے نال شیئر ضرور کریسو ݙوجھیں تک، تاکہ ݙوجھیں تک وی اے ویڈیو پہنچ ونڄے اور ہر کوئی اپݨے نال نال انہاں دا تھوڑا ٻہوں جیڑھا تھی سڳے انہاں دا خیال کرے، انہاں نال تھوڑا ٻہوں کھل کنے الاوے۔ باقی اے بزرگ حضرات ساکنے منگدے کجھ نہیں، تھوڑا ٻہوں انہاں نال کھل کنے پیار محبت نال الیسوں، خوش تھی ونڄن۔ مہربانی ویڈیو ݙیکھݨ دا، اللہ تہاکوں خوش رکھے۔